दरस कुरान का 509 सबक लफ्ज़ी तर्जमा और मुख्तसरन तशरीह के साथ जारी है। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। रब्बी इश्रह ली सदरी वयस्सिर ली अमरी वाहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। रब्बी ज़िदनी इल्मा अल्लाहुम्मा रब्बी ज़िदना इल्मा अल्लाहुम्मा फ़क़्क़िहना फ़िद्दीन आमीन या रब्बुल आलमीन। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सबक का आगाज़ करने से पहले आइए छोटा सा दर्स समाअत फरमाइए। सूरह यूनुस आयत नंबर 49 में फरमाया, कुल्ला अमलिकु लिनफ्सी दर्रन वला नफ़न इल्ला मा शाअ अल्लाह। कह दीजिए नहीं इख्तियार रखता मैं वासे जान अपनी के ज़रर का और ना नफ़े का मगर जो चाहे अल्लाह। लिकुल्ली उम्मतिन अजलुन इज़ा जाअ अजलुहुम। वासे हर एक उम्मत के वक्त मुकर्रर है, जब आता है वक्त उनका। फला यस्ताहिरून साअतन वला यस्तक़दिमून। बस नहीं पीछे रहते एक साथ एक घड़ी और नहीं आगे बढ़ते। अल्लाह ताला ने फरमा दिया है मेरे पैगम्बर सल्लल्लाहु अलैहि वसल्लम इन से कह दीजिए, कफ़ार मक्का से, मुशरिकीन और मुनाफिकीन से, कि मैं तो अपनी जान के ज़रर और नफ़े फ़ायदे का जो इख्तियार नहीं रखता, बल्कि हर इख्तियार जो है मुख्तार कुल अल्लाह ताला है। मगर वो जिस को चाहे जो है, जिसके लिए चाहे हर चीज़ उसी की मर्ज़ी के मुताबिक है। वो ही जब चाहेगा तुम पर अज़ाब भेजेगा, जब तक नहीं चाहेगा नहीं भेजेगा। इस आयत में जिन लोगों को सख्त तंबीह है, जो मुसीबतों और मुश्किल की घड़ियों में जिन्हें अल्लाह के सिवा कोई नहीं टाल सकता, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम को पुकारते और आपसे मदद तलब करते हैं, या नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम से ऐसे चीज़ें चाहते हैं जिन्हें अल्लाह के सिवा को पूरा नहीं कर सकता। ये मुकाम सिर्फ अल्लाह रब्बुल आलमीन का है, जिसने तमाम अंबिया, सालेहीन और मखलूक़ात को पैदा किया। वो ही इन्हें रोज़ी और ज़िंदगी बख्शता है, और जब चाहता है दुनिया से उठा लेता है। फिर किसी नबी या फरिश्ते या किसी नेक बंदे से किसी नेक से नेक बंदे से किसी और चीज़ की दरख्वास्त क्यों कर की जा सकती है, जिस पर इसे कुदरत ही हासिल नहीं। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नफ़े नुकसान के अपने नहीं मालिक, तो वो दूसरों के जो है ये जो दूसरे जो नेक बंदे हैं, ये उनसे बढ़कर दर्जा नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम से, कि उन्हें जो है जाके जो है रोज़ियाँ तलब करना, मांगना, तो जिस पर इससे कुदरत ही हासिल नहीं। हर नेक से नेक बंदे को, फरिश्ते को, नबी को जो है क्यों कर किसी चीज़ की दरख्वास्त इनसे की जा सकती है जिस पर इन्हें कुदरत ही हासिल नहीं। इस आयत में नसीहत का खास पहलू ये है कि जब हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम के बारे में, जो तमाम बनी आदम के सरदार और तमाम अंबिया से अफजल है, ये बताया गया कि वो खुद अपने नफ़ा नुकसान के मालिक ही नहीं है, तो कोई वली, इमाम या पीर अपने अलावा किसी दूसरे के नफ़ा नुकसान का मालिक क्यों कर हो सकता है। सख्त तअज्जुब का मकाम है कि फिर भी लोग जो है, जो अपने आप को मुसलमान भी कहते हैं, मुर्दों की कब्रों पर झुकते और इनसे ऐसी जो है मरादे तलब करते हैं, ऐसे शिरक जाके उधर कब्रों पे करते हैं जिन्हें पुनः करने की कुदरत अल्लाह के सिवा कोई नहीं रखता। यसरीन शरक और कलमा ला इलाहा इल्लल्लाह की खुल्लम खुल्ला हलावर्जी है, और इससे बढ़कर अफसोस इनके उलमा और मशाह पर है कि इन्हें इस काम से मना नहीं करते। ये वो ही जाहलियत है जो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम से पहले अरबों में पाई जाती थी, बल्कि इसका मामला इस जाहलियत से सख्त है, क्योंकि अरब मुशरिकीन नफ़ा नुकसान का मालिक सिर्फ अल्लाह को समझते थे और बुतों को सिर्फ अपना सिफारशी ख्याल करते थे। मगर ये लोग तो कब्रों को नफ़ा नुकसान का मालिक समझते हैं, कभी इनको अलहदा और कभी अल्लाह ताला के साथ पकारते हैं। इस उम्मत के कितने ही लोग हैं जिन्हें शैतान मरदूद ने इस जरिया से कुफर के राह पर डाल दिया है, और ये समझते हुए इस पर आगे से आगे बढ़ते जा रहे हैं। इन्नहुम युहसिनूना सुन्ना, वो ख्याल करते हैं कि वो बड़ा नेक काम कर रहे हैं,
इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अल्लाह ताला अपने दीन की हिफाजत फरमाए। तो ये सिलसिला तसलसल जारी है, क्योंकि इसकी आजकल बहुत ज़रूरत है। जो है राई के दाने के बराबर अल्लाह ताला जो है अपने जो है रखता है। राई के दाने के बराबर हर चीज़ की, हर जो सातों ज़मीनों में हो या सातों आसमानों में, उसके ज़रे ज़रे का अल्लाह ताला को इल्म है, और वो जो उसे रोज़ियाँ दे रहा है, चाहे पत्थरों में, कीड़ों में, पत्थरों के अंदर, या जिधर भी जो है एक पत्ता भी उसकी मर्जी के मुताबिक नहीं हिलता, तो ज़रे के बराबर भी जो है हर चीज़ का वो हिसाब रखता है। तो जो नफ़े नुकसान का मालिक अल्लाह ही है। ये नबी भी, फरिश्ते भी और जो वली भी हैं, अपने जो है जान का, अपने ज़ात का ज़रर और नफ़े के मालिक नहीं, मगर जो अल्लाह चाहेगा। अल्लाह की ही मर्जियाँ हैं, अल्लाह ही की जो है हर काम का हुक्म और फैसला है। तो जो इख्तियार नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम को नफ़े नुकसान का कह दिया, तो फिर कब्रें जो है कब्र परस्ती की जाती है, वो कैसे नफ़े और नुकसान के मुसलमानों के मालिक बन गए, जो सरासर उधर जाके शिरक का इर्तिकाब करते हैं, मस्जिदें छोड़कर उधर बातें करते हैं। तो अल्लाह ताला से दुआ है कि अल्लाह ताला हमें अपने दीन की जो है, अल्लाह ताला तू भी हिफाजत अपने दीन की फरमा, और हमें भी इसकी हिफाजत करने की तौफीक अता फरमा। जो हुक्म लाई हैं हम उसी के मुताबिक चलें, जो उसके बाहर जो है किसी को दर्जा मकाम ना दे अल्लाह के बराबर, तो अल्लाह ताला से ये सिलसिला जो है जारी ही रहेगा, क्योंकि ये आज की बेहद ज़रूरत है। इसी की वजह से हम जो है बस्तियों में जा गिरे, हमारा इस्लाम मुसलमानों का गलबा जो है खो दिया हमने शिरक से, अल्लाह ताला की नाराज़गियाँ मूल कर। तो आइए अब सबक की तरफ बढ़ते हैं। या बने जाके मिसला था, ए छोटे बेटे काम कर नमाज को, वाह मुर बिल मारूफ ही हुक्म कर साथ भलाई के। वना अनिल मुनकर, और मना कर बुराई से, वसबिर और सब्र कर अलामा स्वाबा का, ऊपर इस चीज़ के पहुँचे तुझको, इन्ना ज़ालिका यानी कि कोई तुम पर आफत आ पड़े इस अमर बिल मारूफ नही अनिल मुनकर के तहत, तो तुम इसमें सब्र कर। इन्ना ज़ालिका बेशक ये मिन आज़मिल अमूरी, ये जो है बड़े कामों से है। अल्लाह ताला फास्त अपनाओं में रखे इस्लाम को और मुसलमानों को। लातुसाहिर, और मत जो है फला मत जो है मोड़ गाल, हद्दा का गालों अपनों को, लिन्नासी वासे लोगों से, वला तमशी, और मत चल, मतलब कि कोई लोग तुमसे किसी चीज़ का सवाल करें, तकाजा करने मांगे तुमसे कोई चीज़, तो उनसे मुंह मत फैला, मत जो है उनसे जो है अपना मुंह मोड़, उनकी जो है मदद जो है बढ़ चढ़ कर वला तमसी, और मत चल फिल अर्जी भी ज़मीन के मारा हन इतरा कर, इन अल्लाह बेशक अल्लाह ताला तो लाजहिबू नहीं दोस्त रखता, कुल्ला हर जो है मुख्तालिन तकबर करने वाले, फ़हूर और शही करने वालों को, व तक वक्सिद और बीच की राह ले, यानी म्याना रवि इख्तियार, वक्सिद फ़ी मश यिका, और बीच की राह ले, बीच चाल अपनी के, यानी कि म्याना रवि इख्तियार कर। वक्जुज, और नरम कर, मिन सौती का आवाज़ अपनी को, इन्ना अकरल अस्वाती, बेशक बहुत पसंदीदा आवाज़, लसूतुल हमीरी, अलबत्ता आवाज़ गधे की है। अस्तगफिरुल्लाह। अलम तारो, क्या नहीं देखा उन्होंने, अल्लाह बेशक अल्लाह ताला तो सखरा मसखर किया, लकुम वासे तुम्हारे, माफिस समावाती, जो कुछ बीच आसमानों के है, वल अर्जी, और जो कुछ बीच ज़मीन के है, वास बागा, और पूरा किया,
جو کچھ بیچوں سزمانوں میں آسمانوں زمینوں میں ہے وہ سباگا اور پورا کیا علیکم اوپر تمہارے نعمہ ہو نعمتیں اپنی اور ظاہرہ ہو ظاہر نعمتیں وہ بتنا تم اور باطن کی کو وامین الناس سے اور بعض لوگوں میں سے میں یجادلو وہ شخص ہے کہ جھگڑا کرتا ہے فی اللہ بیچ اللہ تعالیٰ کے بغیر علم کے ولا ہدن اور بغیر ہدایت کے ولا کتاب منیری اور بغیر کتاب روشن جو ہے اس کے علم کے بغیر ہی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اللہم رب زدنا علما اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اے اللہ ہماری دنیا اور آخرت سنوار دے اللہ ہماری دنیا اور آخرت حسنہ بنا دے اللہ ہماری دنیا اور آخرت سکون راحت اور امان والی بنا دے سکون راحت اور امان والی بنا دے رب یا حیو یا قیوم برحمتک استغیث لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربنا لا تؤاخذنا ان نسینا واخطأنا ربنا ولا تحمل علینا اصرا کما حملته على الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين انت مولانا فانصرنا على القوم الكافرين انت مولانا فانصرنا على القوم الكافرين ربی رحمہما کما ربیانی صغیرا ربی رحمہما کما ربیانی صغیرا ربی رحمہما کما ربیانی صغیرا ربنا لا اللہم ملک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتعز من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدک الخیر بيدک الخیر بيدک الخیر انک علی کل شیء قدیر تولج اللیل فی النہار تولج النہار فی اللیل وتخرج الحی من المیت وتخرج المیت من الحی وترزق من تشاء بغیر حساب وترزق من تشاء بغیر حساب ترزق من تشاء بغیر حساب واللہ خیر الرازقین واللہ خیر الرازقین واللہ خیر الرازقین اللہ ہمیں اچھے اچھے کھانوں سے گھر بھر دے اللہ ہمیں اچھے اچھے رزق سے کثرت سے ہمارے گھر بھر دے اللہ اچھے اچھے رزق سے اللہ وافر وسعت فراہیاں دے کے ہمارے گھر جو ہے انواع و اقسام کے رزق سے بھر دے اللہ کسی چیز کی کمی نہ آئے خوشحالیاں دے دے اللہ تو جو ہے دامن بھر دے پوشاکوں سے اللہ جو ہے انواع و اقسام کے پھلوں سے ثمرات سے ہمارے گھر بھر دے کثرت سے اللہ تو جو ہے تیری کرسی نے کائنات کو زمین و آسمان کے چرند پرند مسلم غیر مسلم سے تیری کرسی نے سما رکھا ہے ہر کو گیر رکھا ہے تو ہی غالب ہے بلند ہے تیری ذات جو ہے ہر چیز کا مختار کل ہے کن کہہ کے فیکون کہہ کے اللہ تو نے یہ کائنات بنائی اللہ تو کن کہہ کے عیسیٰ کو بنا باپ کے پیدا کرنے والے مریم کو بے موسم پھل دینے والے اللہ تو تیرے آگے ہاتھ پھیلائے ہیں اللہ تو ہمارے اٹھے ہاتھوں کی لاج رکھ لے اللہ ہمیں حالی نہ لٹھانا اللہ تو کہتا ہے بندہ میرے آگے ہاتھ اٹھاتا تو مجھے لاج آتی ہے حالی بیچتے اللہ تو ہمیں حالی نہ لٹانا اللہ تیرے بندے روزیوں کو لیے بڑے ہی پریشان ہیں اللہ تو جو ان کی یہ پریشانیاں دور فرما خوشحالیاں دے دے اللہ ترقیاں دے دے اللہ فراغت کر دے اللہ ہر و برکت کے رزق کے ساتھ ہر و برکت والی حیثیت عطا فرما ہر و برکت والے رزق کے ساتھ ہر و برکت والی صحتیں دے ہر و برکت والے رزق کے ساتھ ہر و برکت والی زندگی دے اللہ ہر و برکت والے رزق کے ساتھ ہر و برکت والی زندگی دے اللہ تو رزق میں فراہیاں کر پریشان حالوں کی پریشانیاں دور فرما اللہ پریشان حالوں کی پریشانیاں دور فرما بے روزگاروں کو روزگار دے دے اللہ خوشحالیاں لکھ دے اللہ خوشحالیاں لکھ دے غیب سے روزیاں دے دے اللہ غیب کے خزانوں میں سے عنایت کر دے اللہ اپنے غیب کے خزانوں میں سے بندوں کو عنایت کر دے اللہ کسی چیز کی کمی نہ آئے اللہ فراہیاں لکھ دے
اللہ فراقتے لکھ دے، اللہ رزق میں وسعت کر دے، اللہ ہمارا ہر اٹھا قدم بابرکت بنا، اللہ ہمارا ہر اٹھا قدم بابرکت بنا، اللہ نعمتیں ہی نعمتیں جو ہے تم نے جو پیدا کی ہیں بندے کے لیے، اللہ تو وہ سب جو ہے عنایت کر دے، اللہ اپنے بندوں کو عنایت کر دے، اپنے غیب کے خزانوں میں سے دے دے، اللہ کسی چیز کی کمی نہیں آنی، خوشحالیاں ترقیاں رحمتیں کرم فضل جو ہے عنایت کر دے، اللہ تو عنایت کر دے، اللہ تو کسی چیز کی کمی نہ آئے، اللہ رحم فرما دے، اللہ تو جو دل میلے رکھتے ہیں کالے رکھتے ہیں ان کی شر سے تم ہمیں محفوظ رکھنا، اللہ جو ہماری جو ہے جو خوشحالیاں ترقیوں سے اللہ ناخوش ہوتے ہیں، اللہ ان سے بھی پناہ دینا، اللہ تو رحم فرما دے، اللہ تو حسد کے حسد سے بچا، اللہ تو ہمیں جو ہے بری نگاہ رکھنے والوں سے بچا، اللہ تو اپنے سایہ رحمت میں ہمیں رکھ، اللہ تو اپنے سایہ رحمت میں رکھ، اللہ ہر ملامت جو ہے زحمت، اللہ ہر ملامت زحمت شر، اللہ آفت، اللہ بلا مصیبت، اللہ مصیبتوں مشکلوں سے اللہ تو بچا کے ہمیں رکھ، اللہ تجھ سے پناہ مانگتے ہیں، اللہ ان کے لیے تجھ سے پناہ مانگتے ہیں، تو ان سے محفوظ رکھنا، پناہ دینا، ہماری زندگیوں کو پناہ دینا، محفوظ رکھنا، خوشحالیاں ہمیں دے دینا، ترقیاں ہمیں دے دینا، اللہ ہم دائیں بائیں جو ہے مستحق ہیں، اللہ ان پر جو ہے بلائیاں کرنے کی ہمیں توفیق عطا فرما، نہ کہ صرف ہم جو روزیاں دیتا ہے حالی اپنا پیٹ ہی بھریں، اللہ سے دائیں بائیں ہمیں جو ہے بلائیاں پلانے کی توفیق عطا فرما، اسی بلائیوں نے ہمیں جو ہے عروج دیا، ترقیاں دی، اللہ پھر ہمیں انہی بلائیوں میں جو ہے اپنانے کی توفیق عطا فرما، تاکہ ہم جو ہے خوشحالیوں ترقیوں جو ہے ان سے ہمارے دامن بھر جائے، اللہ تو کرم فرما، اللہ جو لقمان نے اپنے بیٹے کو نصیحت کی، اللہ آج کا جو درس تھا اللہ اس پر ہمیں خود عمل پیرا ہونے کی، ماں باپ کو اور بچوں کو عمل پیرا کرنے کی توفیق عطا فرما، اللہ تو جو ہے شرک اور توحید شرک سے بچا، اور جو اس نے نصیحت کی ظلم عظیم ہے، اللہ اس ظلم عظیم سے ہمیں بچا، اللہ ہمیں جو ہے اپنا جو ہے یقین کرنے والا ایمان والا اپنے پہ پختہ بنا، اللہ تو کرم فرما دے، اللہ اپنے والدین پہ جو اس نے جو ہے اس میں سورہ لقمان میں والدین کے ساتھ بھلائی کرنے کا حکم، ہم اپنے والدین کے ساتھ بھلائیاں کریں، اللہ تو کرم فرما دے، اللہ ہم جو ضرورت مند مانگے ہم بغال نہ پھیلائیں، اللہ ان کی ضرورتیں پوری کرتی رہیں، اللہ اور جو ہے اس نے جو ہے زندگی کو میانہ روی اختیار کرنے کی توفیق عطا فرمائی، اللہ تکبر جو ہے اس سے جو ہے ہمیں پناہ دے، جو ہے تیری ہی بڑائیاں ہیں، اللہ کرم فرما دے، ہمیں عاجزی والی زندگی عطا فرما، اللہ عاجزی والی زندگی دے دے، اللہ تیرے خزانے بڑے بڑے ہیں، اللہ تو ہمیں وہ عطا کر دے جو ہمارے لیے بہترین ہے، اللہ جو ہمارے لیے بہترین ہے سازگار کر دے، نصیبوں میں کر دے، اللہ بلائیاں ہمارے مقدروں میں بلائیاں ہی بلائیاں لکھ دے، پیغمبروں نے تم سے مانگی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، انما لما انزلت علیہ من خیر فقیر، اللہ تو نے بلائیاں ہی بلائیاں مانگی، ہم تم سے بلائیوں کا ہی مانگتے ہیں، اللہ بلائیاں ہی بلائیاں ہماری زندگیوں میں لکھ دے، اللہ کرم ہی کرم لکھ دے، رحمت ہی رحمت کا سایہ رکھ، اللہ اپنے فضل ہی فضل ہم پہ کر، اللہ کا رحم کر، اللہ تو سے رحم کر مانگتے ہیں، اللہ تو کرم فرما دے، اللہ دشمنوں کو شر سے محفوظ رکھنا، اللہ ہم نہیں جانتے کون ہے دشمن، اللہ تو ہی جانتا ہے، تو محفوظ رکھ، اللہم اکفینیہم بما شئت، اللہم اکفینیہم بما شئت، اللہم اکفینیہم بما شئت، اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم، اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم، اللہ رحم فرما دے،
اللہ ہمارے گھر والوں کو، ہمیں اور ہمارے گھر والوں کو اللہ خیر و برکت والا رزق دے، خیر و برکت والیاں زندگیاں دے اللہ، خیر و برکت والا رزق دے، خیر و برکت والے رزق کے ساتھ خیر و برکت والیاں زندگیاں دے، خیر و برکت والے رزق کے ساتھ خیر و برکت والی صحتیں دے، خیر و برکت والے رزق کے ساتھ ذہنی قلبی سکون عطا فرما، اللہ رحم فرما دے۔ پاکستان کو اپنی حفاظتوں میں رکھنا، اس کے آرمی کے جوانوں کو حفاظتوں میں رکھنا، بچیوں کو نیک بنانا، اللہ نیک بنانا، ان کے نیک نصیبے آپ گھر لے آ، اللہ نیک صالح اولاد سے نوازے، جو نیک اولاد کی خواہش رکھتے ہیں انہیں نیک صالح اولاد سے نوازے، اللہ رحم فرما دے، ہمارے بچوں کو نمازی بنا، دین کا عالم بنا، باقدار بنا، اللہ دین کا حافظ قرآن بنا، اللہ تو ہمارے گھر والوں کو متقین بنا، مومنین بنا، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ اللہ پردیسیوں کو اپنے زمان میں رکھنا، سے تو سلامتیاں دینا اولاد سمیت، اللہ خیر و برکت والیاں زندگیاں دینا، اللہ خیر و صحت والیاں زندگیاں دینا، اللہ تو ولی و نصیب بننا پردیس میں، اللہ تعلیمی اداروں میں تعلیم حاصل کرنے والے بچوں کو اللہ کامیابیاں کامرانیاں دے، اللہ کامیابیاں کامرانیاں ان کے مقدر چومے، اللہ کامیابیوں کامرانیوں سے زندگیاں ان کی منور فرما، اللہ تو ان کی کامیابیوں کامرانیوں سے زندگیاں ہمکنار فرما، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا نعم النصیر، حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا نعم النصیر، حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا نعم النصیر، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، ربنا تقبل منا انک انت السمیع العلیم، سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ آمین یا رب العالمین، آمین یا ارحم الراحمین، آمین یا ارحم الراحمین، آمین یا ارحم الراحمین، برحمتک یا ارحم الراحمین۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔